بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، نبينا وحبيبنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وبولين كينيا جالتومو كبجومو برنوتا خينيا خنا كيسني كتشيفني ججباتنا جل ديمانا بؤرى بفردا قراءة قرآن ربي حفظا حديث رسول قراءة والرأي المي بيخوند صاحبا لا جلبان حلقة سايتا الراب بردا دوبا وايه وان نخوت خيستي وايه وان ورا جنة الرا صوت الري ورا عذاب لك ونبسني ويتان كينيا مالجي قرآن سا خيستي فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز. نمني ربي بالدرة فقيسي بالدرة يعني عذاب ربنا جاي باسي جنتنا سوني ملكاوي ملكي سني أتشهم ريتشو ورا ملكي سنو هاقولو. أما اللي آتخيستي لا يملكون منه خطابا قياك يا ماسن نمتك كل ربي دبسون دندو جتشو صدافو هيبا ربيت قيان سن قيا خمي يوم يقوم الروح والملائكة صفا ويا جبريل في ملائكات شفتي أكستي سلفي قلني كست لعبتني ربي أجنجت أكاي روخت جيهو وجاء ربك والملك صفا صفا قويتان كان كيني فجأة قبروت الساخنة قرقر باسو لا فردي قرو داف دريك يا ماسن والملك ملائكان صفا صفا جتشو مرة مرتي أكستي والرجل تدرسن أبة مرسن جتشو قياسا لا يتكلمون إلا من أذن الرحمن أبانتو كلين دبتون دندو جتشو بوكسف الربي الأبنسن ملائكان فليس لما ربين هيما قوي دبرو جماني جتشو وقال صوابا أتشندرتي كلمة لا إله إلا الله خنا خديم ملئ مراني الصوابا نتستي وقال كلمة التوحيد موقنا بها قلبه قلبي سادي بسيج ذلك اليوم الحق قيان سن قيان وقالا خاف السنقان يخلفوا تاوجي قيان أكستي قويتان كين يدفه قبروتا سا قرقر باسي فردي قد يجو قبروتا سا قفل لي بهائمهما بين اللي قياسا أكستي قرقر باسي فردي قد ايتي رأتي قافك عبدو سدوران قرتي شينيو وراد سنين ما كان قوتي جيتي الراباسي في وانسين قوتسن قساسا الرباسي وقوش فاو كسل على بودا وانا ما وراك لين قبل خلنا بيتها اسن قرتيتي نما اللي منك اني مال بربادني ميجي بيه قولتشو بيتها انجتشو امو نمني خون امو هو والربين ايمان خلني في جنة السينيتشو سيفوا ستي فمن شاء اتخذ إلى ربه مآبا أبان فده أكسر ربي سا أبديتي خرا ربي خنتي ديبي قد أتي سقبر يجو فمن شاء اتخذ إلى ربه مآبا دوبقى أما خوني مال نوخنا نموني فور ربي دول أبتو أكا ربين كيجا جئه إيه شفتنوه فربي الأبتو يجو أن دعوا الرحمن ولدا وما ينبغي الرحمن أن يتخذ ولدا إن كل من في السماء والأرض إلا آتي الرحمن عبدا لقد أحصاهم وعدهم عدا وكلهم آتيه يوم القيامة فردا. شفتنوه ما منكم إلا سيكلمه ربه ليس بينه وبينه ترجمان. حديث سعد رسول الله تكون كيسنين خربين دبسي ربين دبسي أتي أبوه قافصان كندريني وأنا كنان قوني وأنا كنان قوني خا أمو إيه ولو رحمة ساقود إيه في أكستي. سترت لك عليك في الدنيا وأغفر لك اليوم. يعني ديم جنة السين دنيا اللي بديتا سرار ويسيت ستري الرلي سنقبوتي رمسي ولي ديم الخسين. يعني كان أمه من نوقش الحساب عذب كتجبيسي قافت أمه كتاتا قدا كتاتا ما يجي سنيفوه ذلك اليوم الحق قيان سن قيان رقا خافي قبل خروف يجو. فمن شاء اتخذ إلى ربه مآبا أبان فإن ربي ساء أبديس تكو سيتي قال ربي تديبي قد أتكستي ولا قال قال ربي ديبا يجو. إنا أنذرناكم عذابا قريبا إسني دنين صداكفني عذابا لهدفو يجو لهدفو يجو مالي كل آت قريب يجو ونجفتنو لهو يجو وياك يا مالاكم جنتي ربي مليك ويا نفلمون بيخو. يسألونك عن الساعة فيما أنت من ذكرها سقافة جني ما لبيتها سقافة جنجو إلى ربك منتهاها هون قتبكم وياك يا مالا رب منهم بيخو جنجو. آية سورة الأعراف كيسا مالجي يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي وياك يا مالا السن قويتو خيا بيخون بيخو لا يجليها لوقتها إلا هو لو دري ما سيق ويا خنا قيامات تجرج ثقل في السماوات والأرض بيكم سيلا خدتي سمي خيستي دبي جبا لا تأتيكم إلا بغتة دين قتم لك يا من تنوتجي أكاد خيت سوي وصونا من هجوك ما يولي وقولوا جو ميكا يتاني وميكا يوتي قيامان تأتي. آية خدتي إشارة هو آية خمس غيسد ويقوم هذا إن كنتم صادقين متى إن كنتم صادقين قياسا مالجئ ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قيان قيامة جت يوم جنجي ما ينظرون إلا صيحة واحدة أفوفي تكمل الإيجاني تأخذهم وهم يخصمون والصيصة والفدن تلفيكم أنتم فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون في غير أمة دندني ورسال ديمون دندني. يعني هنا أصل ما لا تأتيكم إلا بغتة دين قتل ستلوتيك. أما ستي سنيفو أما مال جنة إنا أنذرناكم عذابا قريبا عذابا قرتين أو تسدو خانش صدات كفني صدات لاتي تلتو دلقات لاتي هم ترافقات لا كمن ربي سنتنيف ويان سن ويا كم يوم ينظر المرء ما قدمت يداه ويا نمنهن دقرتيتي أما اللي وان كوتيس أركو جج هركلا ما ساوان كوتيفتشون الرهوجين المنا ما خن هركان دلقة ما يجو سنيفي قويتان كأني ما قدمت يداه جج وان قرتيتين جميع الأعمال تزاول باليد ما قدمت يداه وان قرتيتين أما اللي قيانا مو أركو وان هجتي قاري فهمتو. ويقول الكافر قياسا كافر جاء يا ليتني كنت ترابا وصون قرتي بيته أكبها يخناتي أما ست تفسير السلامات جرا يا ليتني كنت ترابا كافر مال وصون أمو باتيتما بيتها فيك وصون أمرنا أمو باتي الرسل وهين أسك أنا سات البها. ويقول الكافر يا ليتني كنت ترابا وصوبيته تفسير يقول قويتان كأن يكون جنتي أكجا وإذا الوحوش حشر جسني هقول بنسي الله هندي ولك أبنتي أكستي ربي فردي الدقري تذكرتي ميت ثاني أراك أتكل قوتي تذكرتي قافك أبدو سنت شينيو تورانتي ما ورانتي جيتي ورانا ورانتي قافك ولا ورانتي قصاصا رهجر هندر باسي قياسا كونوا ترابا كوني ترابا بيتها سنجان جيتشو هاي بخل. Namoonni kaafiraa kun hogguunii fi bahaa'ima kana ka biyyeetti arke osoo akka kanaa ta'e har'aan ta biyyee ta'e ibidda godhu ibiddatti gubatamuu baadhe osoo akkanatti biyyee na godhee ibidda na gubuu baate jeeti kanaaf gaabba jechuudha hawwa jechuudha. Tafsiirri kun yaa laytanii kun turaaban osoo na uumuu baatee dhabarraan argamsiisuu baatee har'aan tana sila nagaa bahe jechuudha. Guyyaan sun obboleen keenya guyyaa jabaa sani jechuudha. Saniifuuhu gooytaan keenya duuba gaa ibsa guddaa nu godhe quraana kana keessatti maali karaatti isa abbannee jannata seennu karaa ammallee hamtuu hundarraa fagaannee ni nagaa baanu kana hunda afaan nabiyyi isaa Muhammad irratti nu ibsee jira. Wanni irratti jiru obboleen keenya hogguma cufaahuu akkasitti karaa rabbii qabatu. Karaa rabbii qabatu maali? Tokkichummaa is tokkichoomsu. Allahu laa ilaaha illaa huwa alhayyul qayyuum. Rabbiin laa ilaaha illaa huwa macbuudni ka gabbaru isa hin jiru jechuudha. Alhayyul qayyuum jechuudha. Jiraataa ka gabroo amrii gabrootaa hunda tari godhee dhaabbate jechuudha. Laa ta'khudhuhu sinatun walaa nawm. Hirribni isan qabu mugaatii fi hirribni isan qabu jechuudha. Osoo silaa mugaatiidhaa fi hirribni keessa qabu taate dachii samiin tun garteeti hodhootee badda jechuudha. Akkasitti hadiis tokko dubbateeti Nabiyallaahi Muusaan hogguu jee yoo gaa qaruuraa tan bishaan guutee lama harka kaayeeti meeqa taa'an jechuudha. Dachii tan akkamitti tiise jee gaafannaan mugeeta harkaa bashak jettee baqatte jechuudha. Osoo Rabbiin ka bugu taate dachii samiin tunuu walitti dhaggalamte jechuudha. Sanii aaduma keessatti maal jedhe? Inna Allaha yamsiku as-samaawaati wal ardi an tazuula wala in zaalataa in amsakahum ahadin ba'di. Inna Allaha yumsiku as-samaawaati wal ardi an tazuula. Yumsiku as-samaawaati wal arda an tazuula. Dachii fi samii akka qabeeti akka deemniif qabee dhaabbataanii jechuudha. ولئن زالتا إن أمسكهما من أحد من بعده. ولئن زالتا إن أمسكهما من أحد إن أمسكهما من أحد من بعده. نمت كلين أصولي كسي وليك أبو جريج. إنه كان حليما غفورا. ربي أصاتي في أصوص لاجئ. ألم ترى أن الله سخركم ما في الأرض والفلك تجري في البحر بأمره ويمسك السماء أن تقع الأرض إن الله بالناس رؤوف رحيم. قويتان كينيا تكشما إساتي في قبروس ساتي رحمة قول إيه دتشيتنا سميتنا كينيا قول إيه في دتشيت فراش قول إيه بجتشو. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. كرانتي نفسي انت يا أيها الناس اعبدوا ربكم يا نموت ربي كي تكتشوم سايس أبدا الذي خلقكم والذين من قبلكم إسني في أوما إسندراهم دخلوا برا أرقم سيسي لعلكم تتقون. ربي السداسر واجب الذي جعل لكم الأرض فراشا دتشيتا فراشا سيقول أفا والسماء بناء سمي موهو كين ينقل إيه من إسني يقول إيه والسماء بناء الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء. كان هنده ربي ونقول إيه مال إسحاق أبيت أبتاني له ما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه لا تأخذه سنة ولا نوم. قلت أخي إن هريمني سنقبو هريمني مقاتي سنقبو أصوصي لا كون كيس اللفتاتي المينا ما خن نرفا نيموغا نقص جتو لم نرافو خموغو إرقو قبيتو. قلتان كينيا كامل كمال مطلق القيوم يجون. Jiruu gabroosaa hunda dhaabbatu jechu, jiruu hunda qajeelchuu jechu. Lahu maa fi sama ard, taligaan dachii samii hundini cufti kasaati isaan taligaa dhawa. من ذا الذي يشفع عنده إلا بإذنه، مجنتا كان ما رابط يجو هي بساتي ملت. من ذا الذي يشفع من بعد من ذا الذي يشفع، من ذا الذي يشفع عنده إلا بإذنه. من ذا الذي يشفع، من ذا الذي يشفع عنده إلا بإذنه. خي سبيل ما قلتانا ما رابط. لا تأخذه سنة ولا نوم. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. خام قلتاي سن برنا ما رابط يو إن أبدا جمالي. سنيفوه أستي شرطي صديق أبدي ما قلتان. الإذن للشافع، الإذن في الشفاعة للمشروع والرضا عن الشافع. يا ربين هيا ما قوله إلا من ارتضى من رسول. الرجالة ما قنتين أبتي كان ملتي ما قنتين كل سمن أبتي. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. ها؟ له ما في السماوات والأرض. من ذا الذي يعلم ما بين أيديهم وما خلفهم. وان فول سعيد ولا فان بوث دري بيخرج. ولا يؤوده حفظهما. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه. هون قبلكم سيسالم تكل كذا وجودك. ولا يحيطون بشيء من علمه. بكم سربي علم ربي قديم، قد علم الكون كله، هذا قدر، قد علم ما كان وما سيكون، وكتب ما كان وما سيكون، وقدر ما كان وما سيكون. القدر أنواع أربعة: الكتابة، كتابة كل شيء قبل 50,000 سنة قبل خلق السماوات والأرض، كتب كل شيء، علم كل شيء، شاء بكل شيء، خلق كل شيء. ألم تعلم أن الله خلق السماوات والأرض؟ أن الله يعلم ما في السماوات والأرض، أن الله يعلم ما في السماوات والأرض. علمي سا قديم ستي، ولا يحيطون بشيء من علمه، ولا يحيطون بشيء من علمه إلا ما شاء. وارنا مربين فلا بيشتمنيش ملايكة فا سنين كبيشتمون ساغنيش خنا خرا وحيداتيني أكا قاعد تبرون خشت تجيهم. فلا يثر على غيب أحدا إلا من ارتضى بالرسول. فلا يثر على غيب أحدا ويبي سنبت كل قسجك إلا من ارتضى من رسول فإنه يسلك من بين يديه الخير والصدى. سنكست ملائكة فولدرؤ في التيسي بيسجك وحيدان سمالي أكرم الله فاخي بوغ على من غيبي كشفي لا في ماري يجون يجرو يجو وصو كشفي تاتين يلا محمديتو أبلو غيبي أن يبيض. ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير، لاستكثرت من الخير. وما مسني السوء إن أنا لا نذير شنو. ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء. سيد الخلق سنوه ربي ما الجن. إيه؟ يسألونك كأنك هنا وإنما علمها عند الله. ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير. نبي الله محمد خربين سيد الأولين والآخرين ويسنوهم. إيه؟ قل لا أعلمه ما الجي. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك. إيه؟ ملائكة بيجين جتشوك غيبي أن بيخو جين ربين قفصي سيجتشو. قل لا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك إن أتبع إلا ما يوحى إلي. وإني الذي قرآن في ملئ غيبي خبيخ ربي جتشو غيبي وأن مرة فقاته. أما ستي ما الجئ ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. بيكم سساهم قد تكمنهم بيخو نمو نوار ربي قد تبيش ملايكاسا. فلا يضر على غيب أحدا إلا من ارتضى من الرسول فإنه يسلك ما من خلف الرسول ليعلم أن قد بلغوا رسالة ربهم وأحاط أحصى كل شيء عددا. ولا يؤوده حفظهما ربت الألفات جتشو دتي سميتي سون يقول وهو العلي العظيم. ربي قلتي جباتي أما كنت توصف ربي تجد. ولا يؤوده حفظهما هو العلي العظيم. آية الكرسي كن أكما جنتي رسول الله عليه الصلاة والسلام يقوني في سورة الفلقي في سورة الناس يفسقونه سورة لما كوني في واحدون وني رسول الله بيانسي ورانا قرتيتين أما اللي مؤمني إلا تسا شيطانا فرا بربديسين أوركو جن أما اللي جوغولا مؤمني قرتيتين أما اللي في الجاري أكا شيطان نتسينون دندين يقولوا جن سنرى يعني الحس الذي يتحصن به العبد من شر الشيطان ومن شر العدو 10 كدراء الاستعاذة بالله ربي اتبقى قنفته شر ابن سره شر كل شيء له. كلمة سورة لما كان قرأ سورة الفلق في سورة الناس سديسان آية الكرسي قرأوا جد. أفريسان لا إله إلا الله وحده لا شريك له له الملك والحمد على كل شيء قدير شوخنا يقول إبتك جتشو قنمات. جهيسان سورة البقرة قرأوا. تربيسان آخر سورة البقرة خنا قرأوا. سديتيسان أول سورة غافر إلى مصير قرأوا. كورنيسان أمو صلاة في وضوء الرديم. سليسان كورنيسان واين من لاك أمني دبين فكان نواجي تاني هاسو دبو نمني وان شنن كان قوله شنن كوني علمائين أما لك حديث رسول إبستي ورانا قرتي مؤمني تلاتسا شيطانا فرا ديبسو جنجتشو. أما ستي ولا يؤوده حفظهما هو العلي العظيم يجو. وبولين كينيا برنامج اللي هري بردو إن شاء الله أنقر قنوتي أرآنتنا هري بردو أرقنتنا برنوت خطخيست اللي حلقة صدمي في لما واي وار رمضان إسني بسنة إسني أدي سنة قلمي سنة جرة كراك أناتا إفريقيا لاتين سنهندنو بسين إساق أمر الصناعين قد أمي تكا رمضان كيشت تكا رمضان بودا أكا إسني فقرتيتين أما اللي ملتي داوتن قدو راف أبدي قدوك أمنا جتشو. حلقان صدمي توكو تواي رمضان أكام رمضان قبل خلو تيب سنة ربين قويتان سادن ديتي ساتي إنو مجيسي هيري بردن وخنة أكاسيتي إبساقوني سن دوبقا قمر الصناعي السودانين. قناة افريقيا خيست. بلين كينيا أكسوم سنقا إن شاء الله هيري بريد ربنا وخنة تنافو قالت ويتا قلتنا. بروت خنيا كو جنتي سورة خنا اللي يعني عاتي كرسين كن آية حرزي قداك أبو جتشو خا أكو جنتوه نمني هو قوره فو إسخنا قرأ شيطان تلوها سنندو آية الكرسي خنا آية سورة خنا آية خنا قو قرأ رسول الله أعظم آية في القرآن جنتشو نمتشيه قوره فو سورة خنا آية خنا قرأ رفه واتكلم بلان سنقرتو ونرفع جستلوه يجو وإنه قوتن أكون جنتي يدو جن أما اللي سورة الفلق في ناس كان اللي وقورة اللي قرأ كن هندنوه وإن شر المبني آدمي في شيطان رائفين إيجن تنافو ويتان كين برسيسة سورة معوذتين خان اللي رسول ربي حقوقة يهودان سفلت اللي خنان إراهي خمي تنافوه نوفرتين أما اللي جبات لاوان كان ولا يسين جنة هنقا إن شاء الله ولد ديبنوتي كجيل قدوك أبنا إنه كنا مؤلاف تنافو قرتين أما اللي جبات لا خا ربي خنا قبضنا هيري بريد ربي وخنا تنلي ربي وهايدو برنوني دبي فوي الأمي أكما جنتي تنافو بلين كينيا الرانتنا 6 سنين بانا هنقا قرتين أما اللي يرون تولد ديبنوتي برنامج بريد الآن. السلام عليكم ورحمة الله وبركاته.